سراج لو هاكا جا جا سراج الحق آنا پے اج کل جنا نا ریلیا نکل جا پین تے الیکشن دا زور او زور اے تا کو میں کہ ویور کو دسوں چا اج دا جلسہ تک لکھے سے کلمہ چوک تے اسا میں تو سے میں نے سارا کام ائی چلو ویور کو سا کہ ماحول لکھے سوں اج دی ویڈیو بہت مزے دار ہو سی لائک ساری ویڈیو کو لائک سبسکرائب اور محبت مڈے سو تے کمنٹ کرے سو پیارے جائیں بارہ بجے تو سے دن در تشریف گھناسن بہت